گوادر ءَ لس مہلوک ءِ زرمبشت ءُ قوم پرستی ءِ بحث۔ اے گپ ءَ وا ہچ بلوچ ءِ دل ءَ تشے ہم شک مان نیست کہ جماعت اسلامی یک ریاستی چیردستیں مذہبی گلے ءُ بلوچ چاگرد ءِ تہا سک باز جہد کنگ ءَ پد ہم ریاست سوبین نہ بوتگ کہ بلوچ چاگرد ءِ تہا دینی شدت پسندی ءَ شنگ بہ کنت۔ اے گپ ءَ وت جماعت اسلامی ہم زانت ءُ مولانا ہدایت الرحمان بلوچ ہم کہ آئی ءَ دیریں جماعت اسلامی ءِ سیاست کتگ، جلسہ ءُ روانک کشتگ، بلے ناں دریاورداں آئی ءِ ہمراہداری کتگ، ناں شپانک ءُ پوریاگراں۔ وانندہیں بلوچاں و چوناہا دینی شدت پسندی ءَ چہ کنتیں۔ نی کائیں قوم پرستی ءِ بحث ءِ نیمگ ءَ کہ مولانا مکران ءَ ءُ ہاس گوادر ءِ تہا قوم پرستی ءِ سیاست ءِ ہلاس کنگ ءَ پہ دیم دیگ بوتگ۔ شریں گپے ءُ بگندے اے گپ ءِ تہا لاجک بوتیں۔ اگاں ریاستی میڈیا لاہور ءُ اسلام آباد ءِ ہما مردمانی گپ بزرتیں کہ آ بلوچ نودربراں دائم ہمے تژن ءُ شگان ءَ جننت کہ شمئے و سردار شمئے پدمنتگی ءِ ذمہ واراں۔ آیانی اے بیانیہ ءِ پشت ءَ اصل ءَ گوشگ ءِ مقصد ہمیش انت کہ بلوچ ءِ قومی سوال ءِ چست کنوک سرداراں ءُ اے سردار لس بلوچاں کارمرز کنگ ءَ آں۔ بلے لس بلوچ و اے گپ ءَ زانت ءُ سرپد انت کہ سردار ءِ بزانت وت ریاست انت ءُ سردار ریاست ءِ مستریں کمکاراں۔ پمیشکا اے سردار والا بحث ءَ گوں لاہوری ءُ اسلام آبادی وت ءَ رد دات کناں، بلے بلوچ ءَ ریپینت نہ کناں۔ ہمے وڑ ءَ بلوچ ءِ کرا ہم مروچی یک طبقہ یے نزیک ءَ مذہبی شدت پسندی ایوک اتکگ ءُ جماعت اسلامی ءَ سر بوتگ۔ آ ہم ہمے واستہ کہ گوادر ءِ دریاوردانی زرمبشت ءِ سروکی کنوکیں مولانا ہدایت الرحمان بلوچ ءِ سیادی پرچا گوں جماعت اسلامی ءَ انت۔ جماعت اسلامی داں اے زرمبشت ءِ بنداتی ئیں وہداں گوادر آل پارٹیز ءِ بہر بوتگ، بلے کس ءَ نہ زانت کہ یک شدت پسندیں ریاستی پیداواریں گلے۔ ءُ پدا ہمے گل ءِ وڑیں دگہ ہما مذہبی شدت پسندیں گل کہ گوادر ءِ عید مراگاہ ءَ زالبولانی روگ ءَ آہانی اسلام خطرہ ءَ کیت، آ گل ہمے وت ءَ قوم پرست گوشوکانی ہمراہ انت ءُ ہمے آل پارٹیز ءَ ترکگ نہ کت کہ شما بلوچ چاگرد ءَ مذہبی شدت پسندی شنگ کنگ ءَ ئے۔ بلوچستان ءِ گیشتر مسیتاں کہ ہمک جمعہ ءِ تران ریاستی بیانیہ ءِ سرا تران کنگ بیت، ہمے بلوچ ءِ بیگواہ بئیگ ءُ کشگ ءِ سرا ہچ گپ نہ کننت۔ اے ملا جماعت اسلامی ئیگ ءَ؟ اوگان جہاد ءَ بلوچاں چگل دئیوکیں ءُ بلوچستان ءِ بلدیاتی گچینکاریاں گیشتر باج بروک ہم یک دینی گلے۔ آ ہم دیوبندی طالبانی لیکہ ءِ منوگر۔ بزاں بلوچ یا و مپت ءَ وتا سیکولر گوشنت یا دروگ بنداں۔ یا اشانی کنت مذہبی جماعت نہ بلکیں مذہب انت۔ چیا کہ اگاں مذہب ءِ سیاست کنگ ہراب انت ءُ اے سیاست بلوچ ءِ چاگرد ءِ سیکولر بوگ ءَ تاوان دنت، گڑا و ایوک جماعت اسلامی اناں، بریلوی گل بہ بنت شر، زگریانی ملائی بہ بنت شر یا دیوبندی بہ بنت، کسے ہم پہ ووٹ ءِ گرگ ءَ اتک، بزاں آ سیاست کنگ ءَ انت۔ اصل ءَ بلوچ ءِ مجگ ءِ تہا سرداری ءُ واجکاری نادینگ بوتگ کہ بلوچ ءِ سروکی ءَ کسے کنت، آ زردار ءُ واجکارے بہ بیت۔ لس بلوچ ایوک بانگ ءِ دئیگ ءَ، منجاری کنگ ءَ، مرگ ءَ، پنڈگ ءَ، کرایہ ءِ سرا دانشوری کنگ ءَ یا بیگواہ بئیگ ءَ مارا قبول انت، بلے راہشونی ءَ اناں۔ ہما وہد ءَ راہشونے بوت کنت، داں آئی ءِ نام ءِ دیما شہید نبشتہ بہ بیت۔ جیڑہ طبقاتی انت ءُ مرچیگیں بلوچ ءِ جہد ءَ کمانڈ چہ سردار ءُ ایلیٹ ءَ پچ گپتگ۔ بلوچ ءِ راجی آجوئی ءِ جہد بہ بیت شر یا چاگردی جیڑہانی بابت ءَ گوادر ءِ زرمبشت بہ بیت شر۔ نی بلوچ یک انچیں فیزے ءَ پترتگ کہ ادا چاگرد ءِ ایلیٹ، سردار ءُ زردار، روایتی شوکار ءُ دینی ٹیکہدار یک نیمگے آں ءُ دومی نیمگ ءَ لس بلوچ انت۔ لس بلوچ ءِ تہا یونیورسٹی ءِ وانندہ نودربر ہم گون انت ءُ مسیت ءِ ملا ہم گون انت۔ دریاورد ءُ قوم پرست ہم گون انت، لیفٹ ءُ رائٹ ءِ لیکہ ءَ سیادی داروک ہم گون انت۔ ءُ دریاورد ءُ پوریاگرانی اے زرمبشت ءِ نزور کنگ ءَ پہ یک انچیں ایلیٹ پرستیں مافیایے جوڑ کنگ بوتگ کہ آ وت پہ زانت اے زرمبشت ءَ ایوک مولانا ہدایت الرحمان ءِ زرمبشت جوڑ کنگ ءَ کیمپیننگ کنگ ءَ انت، تاکہ مولانا ءِ سیادی گوں جماعت اسلامی ءِ سبب ءَ زرمبشت نزور بہ بیت۔ پدا وتا قوم پرست گوشوک گوادر ءِ اسٹیٹ ایجنسیاں بہ ننداں، اکڑانی سودا ءَ بجناں ءُ سرکاری ٹیکہانی پشت ءَ وت روچ پہ روچ سیرتر بہ بنت۔ دریاوردانی نام ءَ جوڑ بوتگیں گلانی سروک ءُ ٹولی آیانی بیٹکانی منجار بہ بنت ءُ چالاکیں نودربر کرایہ ءِ سرا آیانی بیرکانی جنوک یا پہ آہاں سوشل میڈیا ءَ توسیپی بیان لکوک بہ باں۔ گوادر ءِ دریاوردانی زرمبشت ءَ 32 روچ ءَ گوادر ءَ نندانک دات، 10,000 زالبول در ات، 2 لکھ ءَ مردین، زہگانی روانک، کپن پوش روانک، آل پارٹیز کیچ ءِ آیگ، تربت سول سوسائٹی ءِ آہگ، راجی بلوچ زالبولانی گل ءِ آہگ، عوامی ورکر پارٹی ءِ واجہ یوسف مستیکان ءِ آہگ، حکیم بلوچ ءِ وڑیں کماشیں راجکارانی آہگ، اے درستاں جماعت اسلامی ءِ کاتہ ءَ دئیگ ءُ پدا اے گلہ کنگ کہ جماعت اسلامی وتی پیج ءُ ٹویٹر اکاؤنٹانی سرا پرچہ کریڈٹ زوری؟ 32 روچ ءَ بلوچ زر ءِ دریاوردانی ننداک گوادر ءَ بئیگا، بلے بلوچ ءِ وتا قوم پرست گوشوک کراچی، لاہور ءُ فیصل آباد ءَ پی ڈی ایم ءِ جلسہاں سر کنگا اتاں، بلے گوادرا پمشکا نیاتکاں پرچا کہ ہمے گلاں گوں جماعت اسلامی ءَ ہور 15 15 روچ ءَ گوادر ءِ ملا موسی موڑ ءَ زہرشانی نندانک داتگ، بلے لس دریاورد ءُ پوریاگراں آہانی ہمراہداری نہ کتگ۔ ہمے وتا قوم پرست گوشوکانی گوں ہور جماعت اسلامی ءَ 14 اگست ءُ کشمیر ءِ روچ ءَ روانک کشتگ، بلے لس گوادری بلوچاں گوں آہاں ہمراہداری نہ کتگ۔ مرچی اگاں زرمبشت ءِ اے جاگہ ءَ سر بوگ ءَ بلکیں سر کنگ ءَ رند یکے اگاں اے گوشیت کہ من نزانتگ جماعت اسلامی ءِ مولانا ہدایت الرحمن بلوچستان یونیورسٹی ءُ پنجاب یونیورسٹی ءِ بلوچانی بابت ءَ چش گوشیت، گڑا آ وتی نزانگ ءِ پہلی ءِ لوٹگ ءِ ہمراہی ءَ اے زرمبشت ءَ یلہ کنت۔ اے عقلمندی یے؟ دریاوردانی زرمبشت، بارڈر ءِ پوریاگرانی زرمبشت، ماسی زینب، قوم پرستیں حسین واڈیلہ، لس بلوچ نودربر ءُ لس بلوچ پوریاگر ءِ اے زرمبشت ءَ اے جاگہ ءَ کسے یلہ بدنت، چیا کہ بلدیاتی گچینکاری ءَ روایتی مردمانی جاگہ ءَ ہما نوکیں مردماں باج برتگ کہ آ لس بلوچاں، گڑا ادا جماعت اسلامی کریڈٹ زوریت، میاری ایں کئے؟ ءُ پدا گیشتر مستریں گپ اش انت کہ لہتے کونسلرانی باج برگ ءَ پد ایلیٹ پرستیں پروپیگنڈا ءِ آرگ ءُ بلوچ راجی زرمبشت ءِ دیما ایر کنگ کہ اے بلوچ ءِ قومی سوال ءَ تاوان دنت۔ یک بلوچ احوالکارے وتی مراگش ءَ اے جست ءَ ات کہ گوادر ءِ زرمبشت پمشکا ریاست ءِ جوڑ کتگیں ءُ اسپیس داتگیں زرمبشتے کہ بلوچ ءِ راجی جیڑہ ءُ پجار ءِ جیڑہ ریاست آپ ءُ لین ءَ تک آئی ءَ محدود کنگ لوٹی۔ اگاں اے لوجک ءَ بہ منیں، گڑا زاناں ما اے گوشگ لوٹگ ءَ ایں کہ بلوچ راجی پجار ءِ جست پمشکا کنگ ءَ آں کہ اشانی لوگ ءَ آپ نہ بیتگ یا اشاں روزگار نیست، پمشکا جنگ ءَ انت ءُ آیاں آجوئی پہ آپ ءُ لین ءَ نہ رسگ ءَ لوٹگ ءَ انت۔ اے حساب ءَ گڑا اے لوجک ءِ منوک و بہ نہ لوٹ انت کہ ریاست بلوچاں وانگ ءِ آسراتی، 100 درسد وانندگی، اسپتال، ورگی آپ، لین ءُ بنکی آسراتی بدنت، چیا کہ گڑا اے لوجک ءِ بنیاد ءَ بلوچ ءِ راجی زرمبشت ءَ و دگہ سبب پشت نہ کپیت، بلکیں ہمروچ چست کنوکائی، ٹائر بن دئوکائی، دگ بند کنوکائی بہ بیت۔ اے حساب ءَ اسکاٹشانی قومی سوال و بایدیں چست مہ بوتیں۔ تبت ہم منی ہیالاں بلوچستان ءِ وڑا بے آپی ءُ بے لینی ءَ تلوسگ ءَ و نہ انت کہ اودا مردم وتی راجی پجار ءِ جست ءَ کنگ ءَ انت۔ ہمے وڑا کرد ہم اینچو شدیگ نہ انت چو بلوچانی وڑا کہ آجوئی لوٹگ ءَ انت۔ نی ادا گڈی ءَ یک دگہ جستے، زاناں ہمے اوٹ گروکیں وتا قوم پرست گوشوکیں گلاں بلوچستان ءِ تیابدپی پٹی ءَ کدی اوٹ بوتگ؟ گوستگیں 20 سال ءَ ادا جیونی ءَ بگر داں اب چوکی ءَ کجام ہمے قوم پرست جماعت بوتگ کہ آئی ءِ اوٹ بینک ءَ اے زرمبشت ہراب کنگ لوٹگ ءَ انت؟ اگاں کریمک ءِ ہوٹل ءَ مرچی ہم برو، دل ءِ ستک یک لس بلوچی ءَ دریاوردی ءَ کماشی ءَ جست بکر کہ بی این پی ءِ پجار ءُ نیشنل پارٹی ءِ پجار شمے نزاں شمے دیم ءَ کئے انت؟ مرچی ہم لس دریاورد ءِ کرا بی این پی ءِ قوم پرستانہ بیانیہ ءِ نمائندگی گوادر ءِ تہا ہدامرزی ڈاکٹر عزیز ءُ واجہ حسین واڈیلہ انت ءُ نیشنل پارٹی ءِ عابد سہرابی انت۔ ڈاکٹر عزیز واجہ ہدا وتی مالک ءُ حسین واڈیلہ گوں وتی ہما بیا او مرید، بیا او مرید ءَ گوادر ءِ زرمبشت ءِ سروکی ءَ کنگ ءَ انت ءُ عابد سہرابی ہاموش انت، دلپروش انت، اندیم انت۔ ہمے روایتی مردماں کہ ادا چی اوٹ گپتگ، آیاں اے اوٹ ہما وہد ءَ ہم گپتگاں کہ مسلم لیگ کاپ ءَ بوتگاں ءُ نی ہم کہ بی این پی مینگل ءَ آں۔ اے اوٹ شخصیت ءُ نام ءِ بنیاد ءَ یک ایلیٹ طبقہ یے ءِ اوٹ آں۔ پمشکا اے لس بلوچ ءِ زرمبشت ءَ قوم پرستی ءِ بحث ءِ چیر ءَ چیر ترینگ یا پہ پندل جماعت اسلامی ءِ کٹ ءَ چگل دئیگ بدنیتی یے ءُ ایشی ءِ تاوان پہ لس بلوچ پوریاگر، دریاورد ءُ بزگراں انت۔ سیت پہ جماعت اسلامی ءَ ءُ ایلیٹ ءِ ہما طبقہ ءَ کہ آئی ءَ ہر کجا جاگہ انت۔ قوم پرستی ءِ بیرک ءِ چیر کنئے شر، مشرف ءُ ریاست ءِ ادارگانی چیر کنئے شر۔